الرحيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات إنما الأعمال بالنيات سارے اعمال کا دار و مدار نیت پر ہے قال النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم حق المسلم على المسلم خمس حق المسلم على المسلم خمس مسلمان کے مسلمان پر 5 حق ہیں مسلمان کے مسلمان پر 5 ہیں رد السلام رد السلام سلام کا جواب دینا سلام کا جواب دینا وعیادت المریض وعیادت المریض مریض کی عیادت کرنا واتباع الجنائز جنازے کے ساتھ جانا وتشمید العاطس شین کا جواب دینا وعجابت الدعوہ دعوت قبول کرنا قال النبي صلى الله عليه وسلم لا يرحم الله من لا يرحم الناس